لذلك سار الظعن ومرت الأيام. هذاك اليوم يقولون وهم في خربة الشام، هناك، وكل ساعة طفلة تفز. وهذا شاعر يقول ليل الخراب يلم الهموم، ليل الخراب يلم الهموم، وكل ساعة طفلة تفز وتقول ليل الخراب وليل الخراب يلم الهموم الهموم يا ابو، وكل ساعة طفلة تفز وتقوم. قالت وين انا وين وين اللي اخذ للعلوم. اسمع زينب وين تريد، ويا وين الذي ياخذ للعلوم، لمحمد بالكون جئت، لمحمد بالكون جئتهم جئتهم يحضر لعد زينب وكلثوم يا ابويا. هلي هلي يا ابويا، هلي هلي تردون لو هاي. انا الليله شويه اردلكم قلبك وماكو حياء في العبره ترى. هلي هل تردون لو هاي لو هاي، بويا ما بيه جيه ما بيه جيه، جاوين الولي ما بيه جيه. ويلي يا ابويا قعدات الاحباب، شرد بعد قعدات الاحباب، شرد شرد بعد قعدات الاحباب. يا ابويا ليه السما طاب، ليه السما طاب، يا مجروح القلب ليه السما طاب، بويا بعد فلت الخوياك يا ابن ام وتفارقنا. ايه بعد فلت الخوة وياك يا ابن ام يا ابن ام وتفارقنا. شعود زمان الراح وترجع ذي الجمعة، شيرده على جمر الغضا قلبي ويجوين جمر فرقاك. شيعود زمان الراح ونقعد انا وياك، يقولون هالليل كله تنعى زينب تنعى على اخوتها بالليل. واذا بطفله فزت رقيه من نومها، ابا يا حسين خذني، ايوا ويلاه وويلاه وويلاه. زينب التفتت إليها قالت يا بني ما الذي جرى؟ قالت عم يا زينب الآن والدي كان معي، هسه كان يمي، أنا أريد أروح وياه. قالت لا عم عم ما يعودون، يا شاله وهن وما يعود. اي والله الليله ان شاء الله المجلس منظور يا رب العالمين. يا الله يا عم ما يعودون. يعودون، ايسي ايسي يا عم ما يعود. ليش بالله؟ قالت شا يرجع شلون، شا يرجع شلون، النايم باللحد شا يرجع شلون. قالت العم انا اريد والدي، اريد اروح وياه. يقول الكل فز قعد على ندائها، على صرخاتها، كلهم صاروا يبكون. يزيد لعنه الله سمع بصراخ الايام، صراخ هذه الطفلة. قال ما الخبر؟ قالوا له هذه طفلة رأت رأس أو رأت والدها في منامها وهي تبكي تريد. قال خذوا لها الرأس. يقولون وهي تبكي جابوا الرأس وجاء ويلي شبقت الراس وزاد ونها. اي والله يا ابا عبد الله، يا ابا عبد الله، شبقت الراس وزاد ونها، والطشت خلوه بحضنها. هسه ما ادري انا اذا بها مجال تقدر تطفي الضويه وكذا، هي للحسين، وهالدمعه هاي لازم نستغلها ونستثمرها. ويا شبقة الراس وزاد ونها، والطشت خلوه بحضنه. يا ابويا سولفت علي، سولفت دمه وحزنه. سولفت علي، ايش قالت له؟ علي سولفت همها وحزنها. ما ادري خاف هنا السادة خلي يعذروني على هالنقطة هاي، على الكلمة. ويلي ومن جر تراجيها من ذنها، هي على هاي سولفت له. ويلي ويلي ونين الحرم كله على ونا، على ونا، ساعة ونفسها انقطع منها، ساعة ونفسها انقطع منها. اجن يمها يا ويلي وحركنها. بني رقية أجيبيني، ما نداء ما ردت. وإذا بالإمام زين العابدين صاح عمه يا عم زينب، نحل طفل عن راس والدي، فإنها يا قد ماتت على رأس أبي. أيوا سيدتاه، أيوا مظلومتاه، صار الضجيج والأجيج في الدار، التموا عليها. وياهم قضينا ايام حلوات، راحت بعد ما ترد ايهات. ويا ما يرجع المايات، ما يرجع المايات، الدار صدق ما يرجع المايات. يا ابو زينب ايش قالت؟ ايام ويعود، ايام ويعود، كون اليموت ايام ويعود، كون اليموت ايام ويعود، مو ظلم النزل ونغاب مسدود يا ابن ولا ولا. يقول هذاك اليوم لما راد الظعن يمشي، ها لما أرادوا العودة إلى كربلاء، إلى المدينة مرورا بكربلاء، يقولون مشى الظعن وإذا بهم وين يفتقدون طفلة، منه سكينة ما موجودة. ها، سكينة ما موجودة. قالت زينب: خل اروح ادور عليها. وين؟ يقول رجعت الى الخربة تدور عنها، لقيتها قاعدة. وين قاعدة؟ يم قبر خيتها، تون يمها. زينب قالت لها: يلا يلا، قالت لها: نرد لهن، نرد لهن، قوم يا عم نرد لهن، يلا خلينا نروح، قومي يا عم نرد لهن، عليهم بطينا اشتاقوا، ويلي انا لابوك راح الروح كنا يا عم. قالت لي: عم، شنو اللي جابك؟ قالت: يا عم، هاي ما هانت علي، شلون امشي واعوف اختي رقية؟ يا عم، هاي ما هانت علي، شلون امشي واعوف اختي رقية؟ عم، يا ريت موتتنا سوية يا عم. ويلا، يقول قومتها ومشت إلى أن وصلوا ذاك اليوم إلى كربلاء. زينب تبين مستحية من الحسين، مستحية من أخيها. يقول اجت مستحية عمتها من اخوها رقية، وين؟ خافوا يقول ابوه. ويلي ويلي، بالمجلس يا خويا شوفوها، بطشت راسك يا خويا وموتوها. قال لها العزيز بفقده يكسر ظهر الاحباب، وعن عين رسمها يوم ما غاب. ويلي ويلي، حين خليتيها على التراب، خليتي شو جواها فرد متونها فرد شيء عن التراب. قالت له، قالت له: من اثار الاحبال زرقمتونها، من اثار الاحبال ويا زرقمتونها، من اثار الاحبال، وحين الغسلتها الدم جرى وسال. خويا خويا، لهسه بمتنها الاثر ظال، وكونك يا حسين خويا رايد الحال، هذا النهدوم وذن النياشي. اويلا، قعدت هناك تون يا جماعة، وعدها حسرة يم وين؟ يم خيها. ونت زينب، شنو قالت؟ عندها طلب. يقول التفتت الى الامام زين العابدين، شويه اريد اقرا بهالطريقه. ايش قالت له؟ يا دفان، يا دفان، خلي بالقبر باب، خاطر ابن امه يرد الجواب. اي والله حق، خاطر ابن امي يرد الجواب، يا هلال عزنا الما بطوغ، يا هلال عزنا الما بطوغاب، وشلون الاخت يا حسين تنام؟ اي والله. قال يقعد وحاجي، يكون الاخو يقعد وحاجي. اي والله، اريدك تتصور الحاله، كون الاخو يقعد وحاجي، ايش بيه ما بيه، وراوي القلب وش بيه ما بيه. قالت: مضت ذيك الليالي وما ترد لي انا، وبعد ما تحصل القعده ويا هالي. والله حق، بعد ما تحصل القعده ويا هالي. عزيز البين بالينا يا ابن امي.